اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. ۽ مان آهيان سيد سميع الله شيرازي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. پاڪستان نيوي عربي سمنڊ ۾ اربين روپين جي ملڪيت جي منشيات پڪڙي دنيا کي حيران ڪري ڇڏيو، آمريڪي سينٽ ڪام پاران ڪامياب ڪارروائي تي پاڪ نيوي کي خراج تحسين پيش، آمريڪي سينٽ ڪام پنهنجي هڪ بيان ۾ چيو آهي ته ڪارروائي سعودي عرب ۾ قائم گڏيل ٽاسڪ فورس 150 سان لاڳاپيل پي اين ايس يورمڪ ڪئي، صرف 48 ڪلاڪن ۾ پاڪستان نيوي ٻن ٻيڙن مان اربين روپين جي منشيات پڪڙي ورتي، سعودي رائل نيوي جي ڪمانڊر ڪامياب ڪارروائي کي عالمي تعاون جو بهترين مثال قرار ڏئي ڇڏيو. سنڌ حڪومت پاران آبادگارن لاء 55 ارب روپين کان وڌيڪ جي پيڪيج جو اعلان، وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته وفاقي حڪومت ڪڻڪ جي اگهه بابت سنڌ حڪومت جو موقف ٻڌو، جنهن تي ٿورائتا آهيون، بلاول ڀٽو زرداري چيو هو ته آبادگارن کان ڪڻڪ جي خريداري ضروري آهي، اسان 42 لک ٽن ڪڻڪ پيدا ڪنداسين، هن وقت 12 لک 65 هزار ٽن ڪڻڪ جو اسٽاڪ موجود آهي. ڪراچي ۾ سينيئر صوبائي وزير شرجيل ميمڻ ۽ زراعت واري وزير محمد بخش مهر سان گڏ پريس ڪانفرنس ڪندي وڏي وزير چيو ته I M F ڪڻڪ جي امدادي قيمت 3500 رپيا مڻ مقرر ڪرڻ جو چيو هو، ڪڻڪ جو گهٽ ۾ گهٽ امدادي اگهه 4000 رپيا مڻ هجڻ گهرجي، اسان چاهيون ٿا ته هارين کي ٻيون مراعتون ڏيون ته جيئن نقصان نه ٿئي، 25 ايڪڙ کان گهٽ زمين واري آبادگار کي هڪ ٻوري ڊي اي پي مفت ڏينداسين، 1,75,000 آبادگارن کي هاري ڪارڊ ڏئي چڪا آهيون. شڪارپور ۾ مختلف ڪيسن ۾ انعام رکيل 50 کان وڌيڪ ڏوهارين گرفتاري ڏئي ڇڏي، سنڌ سرڪار جي سرينڊر پاليسي تحت 72 ڏوهاري ڏوهن جي دنيا کي الوداع چئي پوليس وٽ پيش ٿيا، پوليس آڏو پيش ٿيلن ۾ 82 ڪيسن ۾ گهربل نثار سبزوئي، 39 ڪيسن ۾ گهربل لاڏو تيغاني، ٻيلو تيغاڻي ۽ ٻيا شامل، سرينڊر پاليسي واري تقريب کي خطاب ڪندي گهرو وزير ضياء الحسن لنجار چيو آهي ته ڏوهارين 200 کان وڌيڪ ننڍا وڏا هٿيار ڦٽا ڪيا آهن، ڳڙهي تيغو ۾ پنجن مهينن تائين ڪامياب آپريشن دوران 107 مغوين کي بازياب ڪرايو ويو، گهرو وزير پاران سنڌ پوليس جي ڪاميابين ۽ بهادري تي کين خراج تحسين پيش ڪيو ويو. سنڌ جي سينيئر وزير شرجيل ميمڻ چيو آهي ته پيپلز پارٽي جي درخواست تي وفاقي حڪومت ڪڻڪ جو امدادي اگهه مقرر ڪيو، آبادگارن کي مناسب قيمت ملندي تڏهن اهي ڪڻڪ پوکيندا، ملڪ جو. ڦيٿو ۽ معيشيت واپاري برادري هلائي ٿي، واپارين کي سهولتون ڏينداسين ته معاشي صورتحال بهتر ٿيندي. ڪراچي ۾ ڪاٽي آفيس جي دوري دوران تقريب کي خطاب ڪندي شرجيل ميمڻ وڌيڪ چيو آهي ته صدر چين جي دوري دوران چيني سيڙپڪارن کي سيڙپڪاري جي دعوت ڏني، آصف علي زرداري چيني سيڙپڪارن کي چئني صوبن ۾ صنعتون لڳائڻ جي دعوت ڏني، صدر زرداري انڊسٽري لاء چيني سيڙپڪارن کي مفت زمين ڏيڻ جي به آڇ ڪئي آهي. پوليس جي بلٽ پروف گاڏين تي وفاق ۽ ڪي پي ڪي جي تڪرار ۾ بلوچستان حڪومت به ميدان ۾ لهي پئي. بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي چيو آهي ته ڪي پي ڪي وارا بلٽ پروف گاڏيون نٿا وٺن ته اسان کي ڏئي ڇڏيو، ڪي پي ڪي وانگر بلوچستان به دهشتگردي سبب متاثر آهي. سرفراز بگٽي پنهنجي بيان ۾ وڌيڪ چيو آهي ته بلوچستان ۾ دهشتگردي خلاف اثرائتن قدمن لاء وڌيڪ حفاظتي سامان جي ضرورت آهي. ڪراچي ۾ هوٽل مالڪ شهري کي ڦورو سمجهي قتل ڪري ڇڏيو، پراڻي حاجي ڪئمپ واري علائقي ۾ هوٽل مالڪ جي فائرنگ ۾ غلام مصطفيٰ زخمي، اسپتال ۾ دم ڏنائين، هوٽل مالڪ گرفتار، پوليس جو چوڻ آهي ته واقعو غلط فهمي جي بنياد تي پيش آيو. دادو جي عدالت P P M P A Abid Sundrani جي پڪي ضمانت منظور ڪري ورتي. دادو جي ايڊيشنل سيشن جج 4 طارق علي سانگرو جي عدالت ۾ هڪ نينگري سميت ٽن ڄڻن جي اغوا ۽ ڀنگ گهرڻ واري ڪيس جي ٻڌڻي P P M P A Abid Sundrani عدالت ۾ پيش ٿيو، عدالت عابد سندراڻي جي 50,000 رپين جي مچلڪن عيوض پڪي ضمانت منظور ڪئي، عورت حميده ڏهر ٽن ڄڻن جي اغوا ۽ ڀنگ گهرڻ واري معاملي جو P P M P A Abid Sundrani مٿان ڪيس داخل ڪرايو هو. شهيد ناظم جوکيو جي بيواهه شيرين جوکيو پاران ٻي شادي ڪرڻ جو انڪشاف، آصف جوکيو جي پهرين گهر واري عدالت پهچي وئي، وسندي جوکيو مڙس آصف جوکيو کان خلع ۽ ماهوار خرچ لاء ٺٽي جي عدالت ۾ درخواست داخل ڪرائي ڇڏي. آصف جوکيو جي پهرين گهر واري وسندي جوکيو چيو آهي ته سندس مڙس آصف جوکيو شيرين جوکيو سان شادي ڪئي آهي، جنهن جي مان گواهه آهيان. آصف جوکيو شيرين سان شادي کان لاتعلقي ظاهر ڪري ڇڏي. عدالت وسندي جوکيو کي هراسان نه ڪرڻ جو حڪم ڏيندي ڪيس جي ٻڌڻي 3 نومبر تائين ملتوي ڪري ڇڏي. ڪنري ڀرسان هوٽل تي ويٺل ٻه نوجوان ڀائر هٿياربندن هٿان گوليون هڻي قتل، نبي سر ٿر ۾ جوابدارن جي فائرنگ ۾ صابر ۽ جان محمد چانڊيو مارجي ويا، پوليس جو چوڻ آهي ته ٻئي ڀائر ڳوٺ ڏنڀرلي جا رهواسي هئا، ڊيم جي مزدوري لاء آيل هئا، واقعو پراڻي دشمني تان پيش آيو آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي.